کیویں تھیندا پئے سائیں؟ اے سائیں 500 روپیہ مہر ہے۔ اچھا۔ بھراویں کوں ݙکھیندے پئے کبوتر وکاؤ وی ہن۔ وکاؤ وی ہن؟ جی ہاں سائیں۔ اچھا۔ اے تیݙے سامݨے لڑدے پن کبوتر، دیرے چوں آئے پن۔ کبوتر دیرے غازی خان چوں؟ ہاں، 1000 روپے پر تے چا آیوں۔ اچھا۔ 500 روپے مہر ہے، پروں پولی ہے، ایݙوں کہیری ہن۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں سائیں، اے ہݨ پتہ لڳسے جیں ویلے لہسن ہک ٻئے دے، او سارا پتہ ہی تھی۔ بھریاں ملدیاں پن۔ جی اچھا۔ ولا جنہیں پورا مکس کریسوں، ولا اللہ کرے جنہیں دی what تاں ویڈیو چڑھے۔ کبوتر سائیں وکاؤ ہن، کئی آ سڳدے ہیں، اے ساݙی ویڈیو پڄ ویسے اوں کنے لائک کریسن، اتھیں آ تے اے گھن سڳدن، کبوتر وکاؤ ہن، کھوکھے سمیت ݙیسوں۔ ٹھیک ہے جی دوستو، ݙیہدے پیو، اساں ہݨ تہاکوں کبوتر ݙکھیندے پئے ہیں تے تساں ویڈیو مکمل ݙیکھسو، تہاݙی کمال مہربانی۔ صدقے۔ اوئے، پھر اے۔ اچھا، لے لوٹا، لوٹا۔ اجمل دردی ساݙے نال کبوتر لڑا سڳدے، جل ساݙی لت نوں ٹپے یا بیانہ ملاوے، جتھاں میں ریڑھی واہ مشہور ہاں اجمل کہیری، جتھاں دل کرے کبوتر لڑا سڳدے میݙے نال۔ سوڑی تے لڑاوے، لو تے لڑاوے، لمبی تے لڑاوے، جتھاں لڑاوے لڑا سڳدے۔ باقی چاچا کرم حسین ساݙا استاد ہے، کبوتر گھروں نہیں اݙیندا پیا۔ اے وی نہ اݙاوے، آکھ ݙیوے جو میں کبوتری بازی ختم کر ݙتم، اجمل کہیری ریڑھی والا کبوتر ویچ چھوڑیسی۔ دل ساݙے اݙدے کالی پئی آ، بس کیا کر سڳدے میرا؟ اݙیسوں، آ کے بھڑیسوں، ہیں؟ کتھاں؟ کبوتر اݙیسو تاں اݙسن۔ ہاں، اݙاوے تاں کبوتر۔ اے نا، جے اڄ توں بھڑیسوں نا تاں اݙسن۔ تاں اݙسن تاں کیوں نہ؟ مزاق کر، کبوتر قطر سٹݨے خدا بندہ۔ اچھا، کبوتر قطر سٹے ہیں؟ میں قطر نہ، چل چوہا اݙاوݨ لڳا، میں تاں سارے باہر لڑی ویندے، سارے لڑی کر۔ صحیح ڳالھ ہے۔ مزدور بندہ روزی کرے جانے کوں اݙاوے۔ صحیح ڳالھ ہے۔ انشاءاللہ اݙدے پن، بھڑیندے پیوں۔ جی ہاں، سائیں، توں ݙکھیندے ہیں سائیں تہاکوں۔ سارے کبوتر بلے نہ کریں، میں کبوتر۔ اݙا، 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 انہاں کوں اݙا، ترے کتے کوں۔ اݙا، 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 کی لوسن؟ جی دوستو، مقابلہ ٻہوں سخت تھئے پیا۔ ایݙوں اپݨا اجمل موہاݨہ باس لئی پن، اے سوہݨی کچاری جیڑھا نا کبوتر ݙیکھݨ ہی کھڑے۔ اڄ کبوتریں باز کیتے ٻہوں مزیدار ویڈیو بݨݨ والی ہے۔ کبوتریں باز بڑے شوق نال کبوتر ݙیکھسن، ہک ہک رنگ دا کبوتر ݙیکھسن۔ ہیلو۔ اے سئیں بیدی کہیری دا مقابلہ ہے اجمل دردی دھریجے نال۔ اے ݙیکھ گھنو دوستو، بھراوو، ݙیہدے پیو تساں اے مقابلہ کبوتریں دا تھیندا پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے طارق شاہ صاحب؟ ٹھیک ہو؟ طبیعتاں صحیح ہن؟ اللہ دا شکر، اللہ۔ اے ݙساؤ، اے انہاں دے وچوں کون جت ویسی؟ تساں تاں اتھوں وستی دے وے، تہاکوں پتہ ہوسی۔ ضرور سئیں، وستی دے تاں ہوں، لیکن ݙیکھو سئیں، نصیب دیاں ڳالھیں ہوندیاں۔ جی ہاں سئیں۔ کیڑھے ٹائم، کیڑھے پاسے ویندن کبوتر، آ ڳئے سمجھ؟ جی ہاں، جی ہاں۔ کوئی پتہ کائنی، نصیب دیاں ڳالھیں ہوندیاں، مقدر دیاں ڳالھیں ہوندیاں، تھیا تاں پکھی سئیں۔ جی ہاں، اے تاں ہے۔ کوئی اعتبار کائنی ہونا انہاں دا سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے مسات؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے۔ ݙیہدے پیو تساں بھراوو، سرائیکی تمام بھراوو، تساں ݙیہدے پیو ساݙا چینل طارق شاہ وسیب دا ماݨ۔ اساں ہک کبوتری باز کنے کھڑے ہیں، اوندے کوں انٹرویو گھندوں کہ کیا روداد ہے سئیں، چوکھے تہاݙے کبوتر پکڑین کہ تساں چوکھے اوندے پکڑے وے۔ کہ ایہو تساں اساں بھراوو ہنے۔ السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اساں ہیں کبوتری باز کنوں معلومات گھندے ہیں کہ چوکھے کبوتر پکڑی کھڑے تے چوکھے اݙیں ڈھٹے پن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے دا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ فٹ ہو؟ تساں حال ݙیو سئیں، ٹھیک ہے وے؟ اللہ دا شکر ہے۔ سݨو، چوکھے پکڑی کھڑے وے؟ اے سئیں 15 کبوتر انہاں دن پنج سارے ڈھٹے پن۔ اچھا۔ واہ سئیں واہ۔ 500 روپے مار ہے۔ اچھا۔ خالی تے 5000 کھٹی بنا کو اللہ مالک ہے۔ جی، جی، جی۔ جی دوستو، کبوتریں باز کیتے ٻہوں مزیدار ویڈیو ہے پئی، رنگ رنگ دے کبوتر ملسن۔ تساں ویڈیو مکمل ݙیکھسو۔ جی دوستو، اساں ہیں ٹائم عبدالمجید شاہ کہیری کنے موجود ہیں پئے، ہندے کول پچھدے ہیں کہ تہاکوں کبوتریں دا کیویں شوق ہے، کیویں ݙیکھݨ آئے ٻیٹھے؟ السلام علیکم۔ وعلیکم السلام سر، ٹھیک ہو؟ خیر خیریت؟ بالکل، طبیعت میاں ٹھیک ہے، خیر خیریت ہے۔ سݨو سئیں، کیویں شوق ہے کبوتریں دا؟ بس شوق کیا ہے، بس ٹائم پاس، زندگی دے ݙینہہ کٹیندے پیوں۔ اے پکھی اݙدے پئے ہن، اساں آکھیا چلو ونڄوں ݙیکھوں جو بھئی کیا ہے کیا نہیں، چلو بھئی ٹائم پاس تھی ویسی تھوڑا جیہا۔ نکمے کنوں۔ نکمے کوں ٻہݨ کنوں، سیئے سردیاں زور تھی کر ٻیٹھے رہندے ہیں، گھر سارا ݙینہہ بھا دے اتے، بس اساں آکھیا چلو لہٰذا ونڄوں شغل ݙیکھو۔ کوئی شوق ہے نہیں، بس ٻیا ہے کہ دنیاوی چکر چلدا پیا توں۔ صحیح، سردیاں سئیں جیویں آہدیں زور ہن۔ سردیاں زور ہن میݙا ویر۔ چلو، اے ٹائم پاس کرݨ واسطے۔ ٹائم پاس کرݨ واسطے، چلو لہٰذا آ ٻیٹھو، چلو بھئی شغل دا شغل ہے، ٹائم پاس تھیندا پئے۔ صحیح، صحیح۔ زندگی دے ݙینہہ کٹیندے پن، ٻیا ہے کہ پورے تھیسن۔ جی دوستو، کبوتریں دی بِد ختم تھی چکی ہے تے کبوتری باز اجمل موہاݨے کنوں پچھدے پئے ہیں کہ چوکھے جیتے ہن، چوکھے ہرن، چوکھے سئیں ہرے وے؟ 15۔ 15۔ 15 کبوتر۔ او صحیح آ ڳئے، صحیح۔ او والا صحیح آ ڳئے۔ صحیح آ ڳئے۔ تے چوکھے تساں پکڑے وے؟ اٹھ پکڑے سے۔ اٹھ کبوتر سئیں انہوں نے پکڑے۔ پچھلی دفعہ تساں چوکھے پکڑے ہوئے ہونے دے؟ پچھلی دفعہ 18 پکڑے سے ہم نے۔ تے پچھلی دفعہ چوکھے ڈھٹے ہن؟ ساڑھے ست ڈھٹے ہن۔ واہ سئیں، واہ سئیں، چنڳے رہ ڳئے۔ چنڳے رہ ڳئے والا۔ اے تاں ہار جیت ہوندی۔ ہار جیت سئیں، اے تاں ہوندی ہے سئیں۔ صحیح ڳالھ ہے۔ اے سارے تماشکی گیری آئے کھڑن، کبوترے باز کیتے بہترین وی آئی پی ویڈیو ہے۔ اڄ کبوتر ہی باز، رنگ رنگ دے کبوتر ݙیکھسن۔ کبوتریں دے کوئی ناں تے ݙسو چا، کیویں سݙیندے؟ وینسا، کالا، اے کیویں پتہ لڳدے یار؟ اے یکے رنگ ہے نا، ہݨ کیڑھے کیڑھے کوں سݙوں۔ یار، اے اچھا، اے جیویں فی الحال اے کبوتر ہے، کبوتر دا ناں کیا ہے؟ کیا ناں ہے کبوتر؟ اے بھورا ہے، بھورا۔ اے بھورا ہے؟ جا۔ وینس کیڑھا؟ وینس۔ وینس، ہاں۔ وینس ہݨ اݙے کیمرہ کریں تاں تیکوں ݙکھاواں۔ نہ، نہ، توں ساکوں ݙسا۔ اے ٻاہروں آ ڳئی۔ ایہو وینس ودے؟ اے وینس ہے۔ واہ سئیں واہ۔ اے ݙیکھو سئیں دوستو، کبوتریں دے ناں وی ڄاݨ۔ ودے وچ۔ او ودے لال۔ اچھا۔ کموز ہے ایندا مطلب۔ جیڑھا اݙارݨ والا کبوتر آ۔ تے کبوتری دا وی شوق ہے۔ کبوتریں دا اینکوں ٻہوں زیادہ شوق ہے، درزی دی دکان بند کر، اے گاہک اتھاں آئے کھڑے ہوسن۔ جی دوستو، اڄ دا ولاگ اے تائیں ہا۔ کبوتر جت ڳن، جیڑھا ہرݨا ہا ہر ڳن، جیڑھے جتݨے ہن جت ڳن۔ تے ولا نیکسٹ ویڈیو چ ملسوں۔ اڳلی ویڈیو دے وچ تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ وسیب دا ماݨ طارق شاہ۔ آجا کر کے۔